بلوچستان ءِ کابینہ جوڑ کنگ سروزیر ءِ واستہ چکاسے جوڑ بیتگ۔ سروزیر گچین بوہگ ءَ 19 روچ گوستگ، بلے تنیگت ءَ کابینہ جوڑ کنگ نہ بیتگ۔ کابینہ جوڑ نہ بوہگ ءَ چہ جتائیں محکمہانی کار ءُ پد اوشتاتگ اَنت، ہاس کر محکمہ ورد ءُ وراک ءِ گندم بہا زورگ ءِ وہد گوزگ ءَ اِنت۔ اگاں اے ہریداری وہد ءِ سرا نہ بوت گڑا صوبہ ءِ آرت ءِ نہاد آزمان ءَ گوں گپ کناں۔ صوبائی بنشہر کوئٹہ ءِ سریاب روڈ ءُ ڈبل روڈ ءَ ہمگرنچ کنوکیں پل پرشتگ۔ 35 سال ساری ءَ جوڑ بوتگیں پل ءَ ہچبر نوکاری ءِ کار کنگ نہ بیتگ۔ شے مینٹیننس نہ بوہگ ءِ سبب ءَ دوئیں نیمگ ءَ دیوال کپتگ اَنت۔ وش نیوز ءَ اے درگت ءَ ساری ءَ ہم توار چست کتگ، پرچا کہ پل ءِ دوئیں نیمگ ءَ دیوال نہ بوگ ءَ چہ ٹریفک ویل پیش اتک اَنت۔ کراچی ءَ سروزیر سندھ ءِ سروکی ءَ بنجاہی سرکار ءَ گوں جتائیں منصوبہانی درگت ءَ دیوانے بیتگ۔ سندھ سرکار بنجاہ ءَ گوں 26 ونڈ ءُ 19 سولر منصوبہانی سرا یکجاہ کار کنت۔ اے منصوبہ چہ 1875 میگاواٹ لین ودی کنگ بیت۔ چور ءُ تھرکول ءَ زمینی رابطہ جوڑ کنگ ءِ واستہ ریلوے لائن جوڑ کنگ بیت ءُ پروجیکٹ ءِ بندات ءِ واستہ حکومت سندھ 50 درسد فنڈز داں۔ چیف جسٹس اسلام آباد عامر فاروق ءُ جسٹس میاں گل حسن اورنگزیب ءِ بینچ ءَ حکم شنگ کتگ۔ ایس ایس پی آپریشن جمیل ظفر ءُ ایس ایچ او ءِ سزا ہم 7 مئی داں معطل داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 7 مئی ءَ اپیل گوش دارگ ءِ واستہ مقرر کنگ ءِ ہدایت داتگ۔ زانگ بہ بیت، جسٹس بابر ستار 1 مارچ ءَ توہین آمیدگس کیس ءِ سزا اش کنائینتگ، چریشی ءِ ہلاپ ڈی سی اسلام آباد، ایس ایس پی آپریشنز ءُ ایس ایچ او ءَ انٹرا کورٹ اپیل دائر کتگ۔ 20 مارچ ءَ شہید بوتگیں سپاہی بہار خان ءُ عمران علی آہانی بنکی دمگاں کل ءُ کسارت کنگ بیتگ اَنت۔ I S P R ءِ ردا سپاہی بہار خان ءُ عمران علی گوادر پورٹ اتھارٹی کالونی ءَ ناشرکاری ارش ءَ شہید بیتگ اَنت۔ شہیداں سرجمیں فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بیتگ۔ سپاہی بہار خان ءَ ڈیرہ غازی خان جبکہ سپاہی عمران علی ءَ خیر پور ءَ سپرد خاک کنگ بیتگ۔ شہیدانی نماز جنازہ کہول ءِ مردمانی ہمراہ پاک فوج ءِ ورنا ءُ دمگ ءِ عمائدین ءَ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ گوشگ اِنت کہ پاکستان ءِ سلاہ بندیں افواج قوم ءَ گوں ہم کوپگ اوشتاتگ۔ ڈی I Khan ءَ سیکورٹی فورسز ءِ قافلہ ءِ سرا وت کش ارشے بیتگ۔ وت کش ارش ءَ چہ پاک فوج ءِ دو ورنا شہید بیتگ اَنت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا ڈی I Khan ءَ بیوکیں وت کش ارش ءَ چہ نائب صوبیدار یاسر شکیل ءُ سپاہی طاہر نوید شہید بیتگ۔ پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی آبی گراب بھارتی ماہیگیرانی ہشت بوجیگانی گوما دیم پہ دیم بیتگ۔ بھارتی ماہیگیرانی یک بوجیگ ءَ پی ایم ایس ءِ گراب ءَ گوں ڈک وارتگ۔ دزگیری ءِ ترس ءَ بھارتی ماہیگیراں وتی رفتار تیز کتگ ءُ ہندوستانی زر ءِ نیمگ ءَ تچگ ءِ کوشست کتگ۔ ہمے نیام ءَ ہندوستانی ماہیگیر ءِ بوجیگ پاکستانی آبی گراب ءَ گوں ڈک وارتگ ءُ بوجیگ چپی بیتگ۔ ہپت ہندوستانی ماہیگیر ءَ چہ پنچ رکینگ بیتگ ءُ جبکہ دو تنیگت ءَ بیگواہ اَنت، آہانی شوہاز برجاہ اِنت۔ ربالکار ءَ یک پی ایم ایس ءِ یک ورنہیں محمد ریحان شہید بوگ ءِ تصدیق ہم کتگ۔ خیبر پختونخوا حکومت ایشیائی ترقیاتی بینک ءِ 282 ارب کلدار ءَ چہ گیش وامدار اِنت۔ بنشون ءِ ردا صوبائی سرکار ءَ ایشیائی ترقیاتی بینک ءَ چہ 282 ارب 28 کروڑ 20 لکھ کلدار ءِ وام زرتگ۔ ایشی ءَ چہ بی are T ہوار 10 منصوبہانی واستہ 138 ارب 38 کروڑ 80 لکھ کلدار وام زرتگ، جبکہ توانائی منصوبہانی واستہ 53 ارب 29 کروڑ 80 لکھ کلدار وام زورگ بیتگ۔ تفصیلاتی ردا آبپاشی منصوبہ ءِ ہاترا 21 ارب 67 کروڑ 70 لکھ کلدار وام زرتگ۔ پیپلز پارٹی ءِ رہشون فیصل کریم کنڈی ءِ گوشگ اِنت کہ کے پی کے حکومت بوکھلاہٹ ءِ آماچ اِنت۔ سروزیر خیبر پختونخوا مزن وزیر ءَ چہ گند ءُ نند کنت ءُ مزن وزیر ءِ پاداں کپی، ڈن ءَ کئے مزنیں مزنیں گپاں کنت۔ ما صوبائی اسمبلی اسپیکر ءَ نمدی نبشتہ کتگ، دزبندی کتگ کہ ہاسیں سیٹانی سرا سوبمندیں امیدواراں چہ سوگند زورگ بہ بیت۔ کہ ہاسیں سیٹ اپوزیشن ءَ مرساں، پرچا کہ پی ٹی I ءِ مروچی پنچ فرنچائز اَں۔ گوستگیں روچ ءِ ہورا پد کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک بوگ ءِ پیش گوشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ جیونی ءَ 15 ءُ گوادر ءَ 19 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ۔ کراچی ءَ سورک ءِ کیس دیما پیداک اَں، کیس ءِ شرح معمول ءَ چہ 50 درسد گیش کیس رپورٹ بوگ ءَ اَں۔ سیکرٹری جنرل پیڈز ایسوسی ایشن ڈاکٹر خالد شفیع ءِ ردا سورک جان لیوا نادراہی ءَ، یک زھگ ءَ چہ دومی زھگ ءَ ہم زوت ءَ اثر کن۔ ڈاکٹر خالد شفیع ءِ گوشگ اِنت کہ ویکسینیشن نہ کنگ ءِ سبب ءَ جاور گیش نگیگ بوت کناں۔ پاکستان ءَ تنیگت ءَ 30 درسد ءَ چہ گیش مردم ویکسینیشن ءَ چہ دیر اَں۔ آئی ءَ گوشتگ کہ 2023 ءَ 36 ہزار ءَ چہ گیش زھگاں سورک کیس رپورٹ بوتگ۔ بلوچستان اسمبلی اسپیکر کیپٹن آر عبدالخالق اچکزئی ءَ ادارکی گورنر ءِ ذمہ واری زرتگ اَں۔ باقاعدہ گورنر ءِ بستار ءَ مروچیگ ءَ چہ ذمہ واریاں پیلو کاں۔ زانگ بہ بیت گورنر بلوچستان ملک عبدالولی خان کاکڑ عمرہ ءِ ادائیگی ءِ واستہ سعودی عرب ءَ شتگ۔ بلوچستان سرکار ءَ ہندو برادری ءِ واستہ ہولی ءِ موہ ءَ موکل ءِ جار جتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں مراسلہ ءِ ردا سروزیر بلوچستان ءِ واہش اِنت کہ صوبہ ءَ ہولی ءِ موہ ءَ 25 مارچ ءَ ہندو برادری ءِ واستہ موکل ءِ جار جنگ بیت۔ رمضان ءِ مبارکیں ماہ ءَ گران نہادی ءِ سبب ءَ روچگ داروک پریشان ءُ تکانسر اَں۔ سبزی، نیوگ ءُ ایدگہ وردنی چیزانی نہاد لس مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَں۔ سہور ءِ دبوج نیزگاریں مردمانی واستہ نیستی ءِ حساب اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نہادی ءِ گرودار کنگ ءَ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی سرجم ءَ بے سوب اِنت۔ میان استمانی مالیاتی ادارہ I am F ءَ حکومت ءَ تجویز داتگ کہ پیٹرول ءِ سر لیوی 60 کلدار بکن ءُ پیٹرول ءِ سرا مارچ 2022 ءَ ہلاس کتگیں 18 درسد جی ایس ٹی ہم بحال بکن۔ سگریٹ ءِ سرا بنجاہی ایکسائز ڈیوٹی، ایف ای ڈی ءِ یک شرح لاگو کنگ بیت۔ اے منصوبہ اگاں دمگی بہ بیت یا درملکی، چاگرد ءَ نگیگ کنوکی مشینری ءِ سرا petroleum development levy, P D L, جنگ ءِ تجویز داتگ۔ مروچی انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ ارزان بوان ءَ 278 کلدار 30 پیسہ بیتگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 40 پیسہ بیتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کاروبار ءَ برزی جھلی گندگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس 93 پوائنٹس ءِ کمی ءَ چہ 65,323 سر بیتگ۔ محکمہ موسمیات ءَ صوبہ سندھ ءَ گرمی ءِ مزید گیشیں گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سندھ، بلوچستان ءِ رودرکتی ضلعاں روچ ءِ وہدا درجہ حرارت گیش بیت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاکانی نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 21 بگر 23 ڈگری سینٹی گریڈ داں ءُ گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 بگر 35 ڈگری سینٹی گریڈ شت کاں۔ دومی نیمگ ءَ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ مطلع ساپ بوگ ءِ امکان اِنت۔ گوستگیں روچ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 24.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ۔ ہمے وڑا گوات ءِ تہا نمی ءِ تناسب 76 درسد، چشکہ 15 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات چلگ ءَ اِنت۔